بسم الله الرحمن الرحيم، نبدأ محاضرة اليوم. Lecture number 8 Hydraulic Actuators، المشغلات الهيدروليكية. Learning objectives: upon completion of this chapter، بعد إكمال هذا الفصل، the student should be able to explain the classification of hydraulic actuators، القدرة على شرح تصنيفات مشغلات الهيدروليكية. Explain various types of hydraulic cylinders. Describe the construction and working of double acting cylinders. Derive an expression for force, velocity, and power for hydraulic cylinders. Analyze various lever systems using hydraulic cylinders. Explain the importance of cylinder cushioning. Explain various types of cylinder mounting used in fluid power. Evaluate the performance of hydraulic system using cylinders. في المقدمة، hydraulic systems are used to control and transmit power. الأنظمة الهيدروليكية تستخدم للسيطرة ونقل القدرة. A pump driven by a prime mover such as an electric motor creates a flow of fluid. المضخات عادة تتحرك نتيجة محرك أساسي أو مشغل ابتدائي، اللي هو إما موتور كهربائي أو موتور هيدروليكي أو internal combustion engine. في الغالب هذه الأمور الثلاثة في الغالب هي التي تحرك المضخة الهيدروليكية، البامب التي تضخ السائل الهيدروليكي أو المائع الهيدروليكي بالأصح، لأن أيضا تستخدم الغازات كالهواء على الأغلب. In which the pressure, direction and rate of flow are controlled by a valves. الضغط واتجاه ومعدل الجريان يتم السيطرة عليه بواسطة الصمامات، التي سوف نأخذ عدة محاضرات حولها. An actuator is used to convert the energy of fluid back into the mechanical power. وبصيغة أخرى، the hydraulic actuators are devices used to convert pressure energy of the fluid into mechanical energy. Depending on the type of actuation, hydraulic actuators are classified as follows. المشغلات يعني هي اللي تحول طاقة الضغط للمائع into mechanical energy، إلى طاقة ميكانيكية، يعني مثل الونجات اللي تستخدم في الرافعات أو اللي تستخدم في الشفلات أو اللي تحريك منظومة الستيرين بالنسبة للسيارة، اللي هو القسم اللي ندرس فيه حاليا، وهكذا بقية الأمور. يعني مثلا كل الفيكلز، يعني مثلا الماكينات الزراعية أيضا تعتبر سيارات، لكن تستخدم لأغراض خاصة، اللي تستخدم لأغراض الزراعية. من ضمنها موجودة الونجات، تستخدم في رفع بعض الأمور مثل أو نتيجة ضغط، مثلا المحاريث، أنواع من المحاريث أيضا تستخدم فيها الونجات، وهكذا كثير من الآلات التي تستخدم أو ترتبط مع المركبات. يعني السيارات لا تشمل فقط السيارات الصغيرة، وإنما تشمل أيضا المركبات التي تستخدم لأغراض خاصة، لأغراض عملية، مثل المركبات الزراعية، الساحبات الزراعية، الشفلات، الجريدرات، سيارات البلديات، وهكذا بقية الأمور. تصنيفها يعتمد على تصنف كالآتي: أولا linear actuators for linear actuation، اللي هي hydraulic cylinders، يعني الحركة عندما المشغل يكون خطي أو نحتاج إلى الحركة الخطية تستخدم hydraulic cylinders. Rotary actuator for rotary actuation، نستخدم بها الماطورات الهيدروليكية، إذا نحتاج حركة دائرية نستخدم rotor actuator، اللي هي الماطورات أو الموتور، هيدروليك موتور. semi rotary actuator عندما تكون نصف حركة، ثلاثة أرباع الحركة أو 360 درجة، وليست حركة دورانية مستمرة، نستخدم limited angle for actuation semi rotor. Rotary actuator.
hydraulic linear actuators, as their name implies, يشير اسمها, provide motion in a straight line. تجهز حركة بصورة خطية. The total movement is a finite amount determined by the construction of the unit. أكو ثلاثة مسميات للسلندرز اللي هي سلندرز, رامز, and جاتس. All these items, كل هذه الأنواع are synonyms in general use, يعني عبارة عن مرادفات, يعني كمسميات كلها سلندرز. Although RAM is sometimes intended to mean a single acting cylinder, لكن عادة كلمة RAM تستخدم على الأغلب في single acting cylinder. وجاك often refers to a cylinder used for lifting. وجاك اللي يعني اللي احنا نسميه جاك يستخدم للرفع. The function of hydraulic cylinder is to convert hydraulic power into linear mechanical force or motion. Hydraulic cylinders extend and retract, تتمدد وتتقلص أو ترجع بالاتجاه المعاكس عن طريق piston rod to provide a push or pull force to drive the external load along a straight line path. Continuous angular movement is achieved by rotary actuators. More generally known as a hydraulic motor, semi-rotary actuators are capable of limited angular movement that can be several complete revolutions, but 360 degree or less is more usual. Types of hydraulic cylinders, الأنواع مثل الشرح اللي هي single acting cylinders, double acting cylinders, telescopic cylinders and tandem cylinders. أربعة أنواع راح نشرحهم واحدة واحدة. Single acting cylinders, ومثل الواضح بالرسم, تتكون من cylinders وبستن في الوسط اللي هو هذا البستن في الوسط, ويتكون ايضا تتكون من هذه تحتوي على سبرينج, فائدة من هذا السبرينج للارجاع البستن بالحركة المعاكسة. يوجد براشر بورت اللي يجي عن طريق اللي هو هذا يجي عن طريق بام, وذني البستن سيل اللي هن السيلز او الرينجات تسمى رينجر سيلز او رينج سيلز اللي هن على شكل حلقيات, لكن هذا المقطع العرضي الهن واللي اثناء تحرك البستم حتى ما يحصل تسرب للسائل الهيدروليكي. ويوجد فنت بورت اللي هو عند ارجاع الحركة المعاكسة بالاتجاه المعاكس, يعني يرجع راح يؤدي الى خروج السائل الهيدروليكي من داخل السلندر. توجد حركتين لهذا النوع اللي هو حركة الاكستنشن ستروك في هذا الاتجاه, واضح هاي الحركة مكتوبة هنا, وحركة الريتيرن ستروك اللي هي الاتجاه المعاكس نتيجة قوة السبرينج. احيانا وجود سبرينج واحيانا بطرق اخرى او بدون سبرينج, يعني توجد نوعين, نوع اما جرافيتي ريتيرن سينجل اكتنج سيلندر او سبرينج ريتيرن سينجل اكتنج سيلندر. الجرافيتي اللي هو اثناء الرفع مثل هذا من الترك نتيجة قوة الجاذبية راح يرجع باتجاه المعاكس, او نتيجة السحب الى الاعلى من النوع الثاني راح يرجع نتيجة الجاذبية, نتيجة جاذبية على هذه الكتلة راح يرجع تأثير الوزن, قوة الوزن راح يرجع باتجاه المعاكس. أما السبرينج ريتيرن سينجل أكتنج سيلندرز هو يوضع سبرينج لعكس الاتجاه,
double acting cylinders, there are two types of double acting cylinders اللي هنا double acting cylinder with a piston rod on one side, double acting cylinder with a piston rod on both sides. يعني اكو piston rod for one side اللي هو مثل هذا النوع مثل هذا الرسمية او two piston rods اللي هن لانه two piston rods هذا بستن هذا هذا بستن رود وهذا بستن رود فتو بستن رود داخل السلندرز. فالشرح مثل الشرح السابق ايضا يوجد بستن سير يوجد بامب فلو اللي الضخ عن طريق مضخه يضغط يؤدي الى قوه ضغط على البستن هنا وتؤدي الى دفع بستن بهذا الاتجاه ويوجد ريتيرن فلو يرجع سائل هيدروليكي يخرج السائل الهيدروليكي من المنفذ الآخر وهكذا تستمر الحركة. هاي في حالة الإكستنشن. في حالة الريتيرن يكون قوة البمب من هالجهة اللي هي هاي قوة البمب راح يكون قوة الريتيرن من هالجهة. شلون نعكس حركة البمب؟ يعني في الحالة الأولى تخلي البمب يضرب من هذا المنفذ ومن هذا المنفذ يكون حركة إرجاع السائل الهيدروليكي وفي الشوط الثاني اللي هو الريتيرن ستروك البمب يضغط من هذا الاتجاه والريتيرن من هذا الاتجاه عن طريق الصمامات الفالز اللي لهن عدة محاضرات راح تجي. الدبل اكتينج نفس القضية في اثنين بورت وعن طريق الصمامات ايضا نعكس الحركة في ريتيرن ستروك وفي اكستنشن ستروك حسب العمل. وربما الاكستنشن ستروك يعني يكون بالاتجاهين مفيد يوسفل بالاتجاهين يعني يؤدي مثلا الى رفع اثنين اوزان اثنين او كثير من الاستعمالات الاخرى يعني او استعمالات اخرى ما تفرق. يعني المهم يوجد عمل لاثنين رود بيستن اللي هو هذا الرود وهذا الرود. تلسكوبك سيلندرز اللي هو تلقونه في غالبا في اللوريات اللي هن سيارات الحمل القلابة المختصر بالانجليزي لوري. يوجد يعني عدة مراحل للبستون وعادة كل مرحلة تكون أسرع من الأخرى. يعني هاي المرحلة الأخيرة تكون أسرع من المرحلة اللي قبلها لأنه قوة الضغط تصير أعلى وهاي المرحلة تكون أسرع وهاي تكون أبطأ شيء. نتيجة ليست نتيجة قوة الضغط وإنما نتيجة ماذا؟ نتيجة مقدار جريان السائل الهيدروليكي. في الحالة الأولى يتحرك بحجم أكبر والسائل الهيدروليكي الداخل كميته محددة. في الحالة الثانية يحتاج إلى تحريك حجم أقل فاحتياج تكون الحركة هنا أسرع من قبلها. حركة هنا أسرع من الحركة هنا والحركة في المرحلة الأخيرة تكون أسرع من قبلها لأنه حجم السائل الهيدروليكي ثابت وقلت المساحة المندفعة نتيجة الضغط وبالتالي تزداد سرعة هذا الجزء من التلسكوب أو هذه السلندرة الأخيرة. يوجد بريشر بورت يؤدي إلى ضغط السائل الهيدروليكي اللي هو هنا وتؤدي إلى رفع أو تحريك السيلندرز بشوط التمدد اللي هو extension stroke. هذا عبارة عن 3 stages extended position اللي هو الغالب أحيانا 2 stage أحيانا 4 stage وهكذا. فهو في الغالب أما 2 stage أو 3 stage. تاندم سيلندرز يحتوي على اثنين بيستمز ورود واحد رود متصل مع تو بيستمز اللي هو هذا الرود غير اللون. هذا الرود متصل الى هنا
وبالتالي اكو اثنين بستم، هذا بستم وهذا بستم، فالقوة تتضاعف لان اثنين قوى الضغط عليه، قوة هنا يعني تؤدي الى الضغط على هذا البستم من هنا والضغط على هذا البستم من هنا، ونستفاد من هذه الخاصية لرفع اوزان مضاعفة ايضا. لكن ايضا تحتاج الى ترتيب، بدل البورت الواحد يكون اثنين بورت في كل، يعني في كل ادخال اثنين بورت، والاخراج السائل الهيدروليكي يكون اثنين بورت، تكون المجموعة كلي اربعة بورت، ونقدر نستخدم بالتالي اكثر من مضخة، ايضا نقدر نستخدم مضختين في هذه الحالة، ونقدر نستخدم مضخة توزع على الكل لكن طاقتها مضاعفة. Throw rod cylinders هو نفس ال two rod cylinders اللي هي هذه الحالة مشابهة، لكن الرود اللي هو يخترق السيلندرز يعني هي هاي الصفة الموجودة بي there are similar in construction to the standard، يعني تشابه بالتركيب to the standard double acting cylinders but have a cylinder rod extending through both cylinder and cups ممتد على طول نهايتي السيلندرز ومخترق للكابس، ان اثنين مخترق لكن ممتد اكثر، هذه صفة بي تختلف قليلا، احيانا ما تختلف لكن ايضا يبقى through rod cylinders، لكن يستخدم in some application rod is fixed at both the ends on the cylinder body carrying the load moves on the rod، يعني تكون السلندرز هي المتحركة، هي اللي ترفع الحمل والرود يكون مثبت، هذه غالبا بالثرو رود سلندرز، هي هاي الصفة الموجودة بالثرو رود سلندرز، وإلا هي مشابهة لنفس تركيب الدبل ستاندرد دبل اكتنج سلندرز، نفس التركيب لكن المتحرك هي السلندرز، هي اللي تحرك الثقل، يعني متصل معها الحمل اللودز او الوزن المحدد لتحريكه، تستخدم في مصاعد البناء غالبا. displacement cylinders موجودة في figure 1 8 اللي هي هذا الفيجر، موجود تحتوي على stub plate وتحتوي على inlet port located in this position to prevent air being trapped، هذه تستخدم للتهوية إذا أكو موجود غازات متبقية داخل السائل الهيدروليكي. consists of a rod that is displaced from inside a tube by pumping hydraulic fluid into the tube. the volume of the rod leaving the tube is equal to the volume of fluid entering the tube. hence the name displacement cylinders. يعني يساوي السائل اللي الداخل يساوي مع السائل الخارج من التيوب هذا، فيسمى displacement cylinders، ويخضع إلى هذا القانون maximum thrust يساوي the pressure for rod area. انتم عندكم قانون بالفلويد أخذتوه أو تأخذونه بالفلويد اللي هو ال pressure يساوي ال thrust أو الفورس divided by area، يعني الضغط يساوي القوة على المساحة، من خلالها نقدر نستخرج القوة اللي هي هنا الثرست تساوي البرشر للأريا، وبما أنه الأريا المحددة أو المعرضة للضغط هي الرود أريا، فبالتالي تكون البرشر الأريا تساوي الباي دي سكوير باي 4. where D is the diameter of the rod, the extending speed of the rod is given by والسرعة، سرعة الرود راح تكون الـ flow rate of fluid entering the cylinder divided by area of cylinder rod. يعني هي الـ Q عادة سواء entering أو exerting نفس الشيء، يعني لأنهم متساوية الـ flow، فـ الـ Q، فـ الـ flow rate اللي هي الـ Q
واللي تساوي ال v في الاريا. فنطلع ال v اللي هي ال velocity تساوي q divided by area.